والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في باب النواصب ሁለተኛው قسم ላይ ነው ያለነው ሁለተኛው قسم ራሱ ينقسم إلى قسمين ብለናል باعتبار جواز الإضمار ووجوبه طيب فالأول 5 إلى صاحب المتممة من الحروف جوازا عن إضمار متدرج باتشو أمستناتشو قالوا وده زرزر سيقابوا وهي لاموكي التعليلية لاموكي متبالا لي تعليل متاكم كالصابها لا فعل إن الصبال بإضمار أن جوازا طيب حيث لم يكن معها لا كلامكي متبالو أن كالصابها لا إضمار متدرج وجوازا من سوى النوالو لا أبرات كللت لا أبرات كللت نعم تظهر أن تظهر عليك የግድ ነው ፋሲላ ለመሆን ሌላ ቢባል ትንሽ ይከብዳል ስለዚህ ላ ከመጣች ከላሙ ከይ በኋላ አንን ማዝሀር ምን ይሆናል ይያልን ግድ ነው ለአላ ይባላል طيب حيث لم يكن معها لا أبرات كللت لامو كي ጋር አንን إضمار አድርገን جوازا فعل እንነስበዋለን وأضيفت إلى كي كلام ولكي يتدقاتشو لمندنو كتبالا لأنها أي اللام تخلفها أي تخلف كي في إفادة التعليل عند حذف كي ستطال السوا جاره هنا يال راس لاميتو لا تعليليان بمياز بماستقم كين سلمتتكا لزانو لامو كي يتباليو كجئتك لأزورك بأصله جئتك كي أزورك نبر كي تتعالج كلاميتو متاي بتعليل ما ننتكت يرنن كي ننتكت علي لزان ولا مكيت بالي ولام التعليل كلام كي من لا تويل اللام التعليلية من لا تنقرالو تصدق بلام العاقبة لام العاقبة بمتبالهم بزام لي تسمام لي لام التعليل ميلو الصانم يصدق بها أو عليها لام العاقبة نحو فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا فالتقطه أنا الصف مالتنا آل فرعون بتسوي والضمير يرجع لمن موسى عليه السلام ليكون لهم عدوا وحزنا يتنقدي ليكون يتلاميتو لام التعليل الناتبال بمبال درجة لام التعليل لنلات يصدق عليها يالنا قل معناها من تبلالك عاقبة وياليهن يانسوت النس وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا كلام العاقبة لام التعليل ملو يصدق بها እንግዲህ ማስበቱ ነው ናፊዎች አሉ ንፋቶች ይኖራሉ ለአመላቂባ የሚባል የለም የሚሉ አለ ያሉ ነው አሁን አለ የሚለው ነው የምናስቀድመው ብለናል ለአመታዕሊል ናት እንጂ በተባለው አሁን ባለው መልኩ ፈስረን ሌላ ማዕና እንሰጣታለን ለአመላቂባ የለም የሚሉ ይኖራል እና ይችም ለአመታዕሊል ነው የምትባለው ليكون بلام التأكيد يصدق بلام التأكيد تصدق الصم لام التأكيد متبالهم بلام التعليل وست تتقاللالك قالوا عند بعض الأئمة نحو وأمرنا لنسلم لرب العالمين كلاميتون قدي لام التأكيد نهم متبالو بلام التأكيد لام التعليل صدق سلام التارق ስለዚህ እሷም ከሷም በኋላ አን ኢድማር ተደረጋ ጀዋዘን ተነሱባል ለላመት ተአኪድም ስለዚህ ላመት ተአኪድ የሚለው
ወይም ላም التأكيد ሳይሆን ምን የምትባለው ላም ይያልን ላም التعليل የምትባለው تصدق بلام العاقبة وبلام التأكيد ሶስቱንም ላም التعليليان ሶስቱንም ታካትታለች فنسلم منصوب بأم مضمرة جوازا بعد اللام لنسلم كلامة لامل تأكيد نات قد تأكيد يتبالى يا شباب فعلو راس انجلو سلم الرامر نو سلزي تأكيد نات لام التعليل ملو يصدق عليها تنصب عليه بأن مضمرة بعدها وإنما أضمرت بعدها أن كلام التعليل بها لأن إضمار يتدرجت لمندن وكتباله ليكون حرف الجر داخلا على الاسم قد حروف الجر بمن يتليونات لنا باسم بتشا አሁን እዚህ ላይ አንን ባንቀድር ጂኤቱካ ለአዙረከ ብንል ላሚቱ ምን ላይ መግባት ይይዛል ለአዙ ፍዕል ላይ መግባት ስለሚይዝ ከአን ከላሚቱ በኋላ አንን ቀድረን ግን ይሄ ፍዕልና ፋዒሉ ለአን ሲላሁኑ በመስደር ሲዞር ላሚቱ ሐቂቀተን የገባችው ምን ላይ ነው እስም ላይ ጂኤቱካ لزيارتك ነው የሚሆነው وكذلك الامثله التي بعدها لنسلم ليكون ምናምን እየተባለ የመጣው ሁላ በሐቂቃ ላሚቱ የገባችው ስም ላይ እንድትገባ ነው አንን የቀደርነው والاربعه الباقيه አምስት ናቸው ብለናል አን بعدها مضمرا የሚሆኑባቸው ጀዋዘን የቀሩት አራቶቹ هي الواو والفاء وثم واو العاطفات العاطفات የሚለው እንግዲህ ለአራቱም ናዕት ነው نزك واو العاطفة كفاء العاطفة كثم العاطفة كأو العاطفة بهالا أن إضمار يتدرج جوازا فعلا مضارع تنصب عليه صحيح قد ايه نو بلنا ليلوچ እነዚህን حرفوች ራሳቸውን ምንም ያረጋሉ ብለና ነዋሲብ ናቸው የሚለዋል ባይሆን ዓጢፋ ብለው ሲያበቃ ምናሉ على من خالص ጥርት ባለ ስም ላይ የሚያጥፉ የሆኑ እነዚህ አራት حرفوች ከነሱ በኋላ አን ኢድማር ተደርጋ ጀዋዘን ተነስባለ አይ ليس في تأويل الفعل اسم ሆኖ خالص ማለት بفعل معنى ما يزور هنا اي لم يقصد به معنى الفعل شرح ደግሞ እንደገና ሲሸርሁት የፊዕል ማዕና ያልተቀሰደበት የሆነ ማለት ነው ያ ስም አሉ ይሄ ከሆነ ይቻላል ብለና ነበር ذو امثله امثلنا الواطف على اسم شبه فعل فعلا وعكسا نستعمل تجده سهلا يا ይቻላል ግን ይሄ اسم خالص ከሆነ فعل አይታጠፍበት ምንድነው የሚለው ቤቱ ብለና ለሸባብ ሌላ ቤት ነበር وان على اسم خالص فعل عطف نصبه ان ثابتا او منحذف تنصيبه ينصبه مع النسخه نصبه بماضي يقروتا ስለዚህ እነዚህ አራት احرف العطفዎች በስመን خالص ላይ عاطفاዎች ከሆኑ ከነሱ በኋላ ያለ فعل بأم مدمرة ينصبال امثله لنغبا ነው طيب مثال الواو على اللف والنشر المرتب واو ነው መጀመሪያ ያመጡት نحو قوله الاولى قولها እንግዲህ ቃይሉ ሴት ስለሆነች نحو قوله ከማለት ምን ብል ይሻል ነበርው قولها قالوا فاكه ግን قوله ضمير مذكر بيሆን على اعتباره بالشخص ምናምን ብለው የሚከላልሱ አሉ المهم እቺ ሴትዮ ምን አለይ ولبس عباءة وتقر عيني احب الي من لبس الشفوف ብዙ አብያቶች አሉ ከዛ በፊት ለበይት تخفق الارواح فيه احب الي من قصر منيف እዛ يمشي ብዙ አብያቶች ናቸው ميسون بنت بحدل تبالالች ሴትዮ ይባላል كانت زوجا لمعاويه ابن ابي سفيان رضي الله عنهما እዛ እንግዲህ ዋሊ ሆነው ሻም የሚባል ከሆነች ከገጠር መንደር አግብተዋት ወደ ከተማ ወሰዷት ይሄ የዚድ እናት ናት አውለደሃ የዚድ ከሱ በኋላ እንግዲህ ከሙአዊያ በኋላ ኸሊፋው ማን ነው ብለና የዚድ ኢብኑ
ሙዓዊያ የዚድ እናት ናት እና ኺላፍ አለ አባባሉ ላይ ይሄን ቤት በምን ምክንያት አለች ለሚለው አንዳንዶቹ ተሰራ عليها ومال الى السريه ሌላ እንግዲህ አማ من الاماء ተሰሪ አድርጎ ከሷ እድሜዋንስ ያለች ስለነበረ ወደዛ ኢሜይል ስላረገ በዛ ምክንያት ነው እነዚህ ነቢያቶች ያለችው ይባላል መሽሁሩ ግን ከገጠር ወደ ከተማ ወሰዳት እሷ በተሰቦቿ ገጠር ናቸው ይሄ ገጠር ቤት የታወቀ ነው ዝም ብሎ እንደ ነገሩ ነው ያንን አስታወሰች እዛ ከተማ ነኪ በጣም ተመችቶሽ ነው ያለው ግን ያለሽበትን ጸጋ አታውቂም ማለት ይባላል ሙአዊያ ረዲየላሁ ዐንሁ በዛ እሷ በለለበት እነዚህን ቤቶች ስትል ሰማ እሱንም ነካ የሚያደርግ ቤት አለ የመጨረሻው ቤት ከዋኪብ ያለው ሰው ያያል ከዋኪብ ዱርያ ወቅት ለመጠበቅ المهم شاهدوا ولبس عباءة يتوقع عباء ملبسي አሉ የገጠር ሴቶች የሚለብሱት وتقر عيني ما رفوا احب الي من لبس الشفوف ይሄ አሁን የከተማ ምናምን ልብስ ከምለብስ ያንን ለብሼ በተሰቦቼ ዘመዶቼ ጋዛ ረክቼ ብኖር ይሻለኛል እዛ አብያቶች አሉ ብያለሁ እዛ ይታያል ከዛ አልሐቀها باهلها እንደዚህማ ከሆነ ብሎ ፈቶ ወደ ቤተሰቦቿ እንድትሄድ አረጋት ሻሂዳችን فتقر منصوب بان مضمره معطوف على ولبس አሉ እንግዲህ ወለብሱ اسم خالص ነው ወደ ፊል አይተአወልም ይሄ ወተቀሩ ቢባል አንን ባንቀድር عطف الفعل على المندن ይዝብናል በስም ላይ እንደዛ እንዳይሆን ወተቀረ መነሰቡ የግድ ነው የነሰበችው እቺ ዋዊቱ ሳይሆን አንተ ቀድራ ወአንተ ቀረ እንደተባለ ነው ስለዚህ የተቀረ فعل مضارع ነው منصوب بان مضمره جوازا بعد واو العاطف انلنا عيني فاعل ነው ለተቀረ والجمله من الفعل والفاعل صله ان وصلتها في تاويل المصدر يعطف على ولبس عباءه እንግዲህ وقرة عيني لنل وقرار عيني ሊባል ይቻላል እንደዛ ብለን ስም በስም ላይ ነው የተዓጠፈው አሉ እንግዲህ ባይሆን አጥፉ ተርቲብ የማይጠቅም ከሆነ የሚተዓጠፈው መጀመሪያው ማዕጡፍ ላይ ነው የሚሉት አሁን ይሄ ሰውዬ ምን አሉ فتقر منصوب بأم مضمرة معطوف على ولبس የሚባለው እንግዲህ ለበይቱን በሚለው መጀመሪያ في البيت الاول ስለሚተዓጠፍ وتقر ያለው በዛ ላይ በመጀመሪያው ላይ ነው የሚተዓጠፈው የሚል ቃይዳ አለ በዛ ከሄድን እንደዛ ነው አለዛ المهم ይሄ በዛኛው ማዕጡፍ ስለሆነ ይሄም በዚህኛው ላይ ነው አሉ وانما اضمرت ان زلاي ان اضمار يرغنو لالا يلزم عطف الفعل على الاسم ومثال الفاء قوله لولا توقع معتر فأرضيه ما كنت أوثر إترابا على تربي عندك قرار معناه واضح ميهونو بزهنو أترابا على تربي ملوم مالو أتراب እንግዲህ ጀማዓ አርገው የትር إتراب كونه أترب مصدر أرجو إترابا من مالتنا ولولا توقع معتر مالت بالا حاجان متبابك باينور نورو فأرضيه فإرضاؤه السن ما سودد باينور نورو شاهدوا فأرضيه لاينو معتر مالت انجدي قرآن ملال وأطعموا القانع والمعتر معتر مالت الذي يتعرض للسؤال بقلص አይለምንም لكنه يتعرض للسؤال طيب السو معتر ይባላል እሱን متوقع ባልሆን ኑሮ እንደዛ አይነት ሰው መጥቶ ለሱ ሰጣለሁ ብዬ ተወቁዕ ባላረግ ኑሮ ይላል ما كنت اوثر መመርጥ አልነበርኩም ይላል ኢትራበን غنን ሀብትን ያአትረበ ሰውየው እንግዲህ አትረበ ይባላል اذا اغتنى وكثر ماله اي ماله اصبح كالتراب تراب እንግዲህ ያው የሌለበት ቦታ አለ እንደዛ ብሎ ይፈስራል ኢትራብ እንግዲህ ብለን በከስር ከቀራት ሀብትን አልመርጥም ነበር على تربي ከድህነት ሀብትን አላበልጥም ነበር ስለዚህ ለሰው ለሚቸግረው ሰው ለማገዝ ብዬ ነው ሀብትን መመርጠው ከድህነት ተሪበ الرجل ይባላል ደግሞ ተሪበት የዳው ተሪበት የሚኑኪ እንደዚህ የሚባል ነገር ተሪበ ማለት ደግሞ ፍተቀረ ማለት ነው አይ ለሱቀ بالتراب من عدم الشيء عنده
عندنا تفسير واضح وهنا بلنا ما كنت أوثر أترابا مالت على تربي قوادنيان كقوادنيا على بلالتم نبرا سلزي علون لعلو ستتشي لزانيا ولللو لعلى مستت بينا ونجي على الزاي هنن الفلق منبرا سيل شاهدوا مدي لولا توقعوا مبتدانو كلولا بحالا دقمو حذف الخبر عسالفنا لهقون يهي فأرضيه يعلو شاهداتنا السلاين أرضيه تنصب كفايت بحالا كفاء العاطفة فأرضيه بالنصب على تقدير أن لعطفه على توقعه بمبتداه لا فإرضاؤه سلوهنا فعل بسم لا إن لا يتعطف فأرضيه بلو نصب وتمتع ومثال ثم قوله طيب يثم دقمو يسوي ينده مالتنا طيب إني وقتلي سليكا ثم أعقله كالثور يضرب لما عافت البقر طيب فأعقله منصوب على تقدير أن لعطفه على وقتلي إني وقتلي سليكا لازم نقول وقتلي سليكا مصدرنا وقتلي ود فاعل تتقت سليكا يسمى مفعولنا اسم رجل إني علني وقتلي سليكا مالت سليك مبالون سوية مقدالي ثم أعقله كقدل كتبها على عقل دياون مكفلي كالثورين قال اندبرين انيال يضربوا يا بري من متى هنا لما عافت البقر كبتوش وهان سيتطيفوا አልጠጠበም ሲሉ በሬውን እንደሚመቱት በሬው ሲጠጣ ስለሚጠጡ ተከትለው እንደዛነኛ አለ ለሰው መቀጣጫ ሆንኩኝ እኔም ይያለ ነው እንግዲህ ሰውዬ ሱለይክ የሚባል ሰውዬ ገሎ ምን አረገ ዲያ ከፈለ ስለዚህ እኔ ገዲዬ እሱን ዲያ መክፈሌ ለሌላ ሰው ምንድነው ይሆንኩ ነው ይያለ ነው መቀጣጫ ሆንኩ እንግዲህ ሰዎች ከብት ጠብቆ የሚያካለ ከብት ይዘዋቸው ውሃ ሲሄዱ በጣም ካልጠማቸው እምቢ ይላል አልጠጣም ይላል ከዛ በኋላ ሁሉንም ከብት መምታት አይቻልም በሬውን መሪውን ቀንዱን ይሉታል እንዲጠጣ ማለት ነው እዛ ማሸፈፈናፈኛ ሲያጣ ሄዶ ምን ያደርጋል ውሃውን ይጠጣል እሱ ሲጠጣ ሌሎች ምን ያደርጋሉ ይጠጣሉ ሰውር እንግዲህ ይሄ አልሃር ማዕናው ይሄ ነው አንዳንዶቹ ደግሞ ያው ትንሽ ማዕናው አይሄድም ሰውር ማለት ጥህሉብ ብለው የሚፈስሩም ይኖራሉ የምታውቀው አይመስልኝም ይሄ እንግዲህ ገጠር ምናምን የኖረ ሰው ያስፈልጋል ያሸበ طحالب የሚባል ነገር አለ ውሃ ላይ የሚንሳፈፍ አረንጓዴ ነገር አለ ታውቃላችሁ ያሸበ አረንጓዴ طحሉብ ይባላል ውሃውን ይሸፍነዋል በተለይ ውሃው ማይር ከሆነ ያ ነገር ይንሳፈፍና ውሃውን ይሸፍነዋል ጠጡ ስትላቸው ውሃው አይታያቸውም ከላይ ያለው ሌላ ነገር ነው ስለዚህ ያንን ስትመታው ወይ ከርቀት ሆነ በድንጋይ ስትመታ ይበተናል ወይ በዱላ እንደዚህ ስትለው ከሰውሪ ማለት ጥህሉብ ማለት ነው የተፈለገው እዚህ ግን ላመጣው ሻዒሩ ላመጣው ማዕና ስለማይሄድ የመጀመሪያው አውላ ነው ይላሉ ስለዚህ ሻሂዱ ወቀት ያለው እስሙን ኻሊስ ነው እስመን ኻሊስ ነው በሱ ላይ ማንን አጠፈ እቺ ثم በቀትሊ ላይ ያጠፈች ስለሆነ ይሄ ዛሂር ነው በተርቲብን ስለምትመራ በእኒ በመጀመሪያው በእነ ስም ላይ አይደለም የሚታጠፈው ثم ተርቲብን ይመራል በዙ ቀትሊ በሚለው ነው የሚታጠፈው አቂለው ማለት ثم عقلي اياه በመስደር ስለምታዞረው አንተ ነስበ አንተ ቀድራ ነስበችው ومثال أو قوله تعالى وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا شاهدات نيتنا أو يرسل إيه نصب بالنصب في قراءة من نصب يرسل بأن مدمرة لعطفه على وحيا طيب سلزه وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا طيب أو من وراء حجاب أو إرسال رسول دمالة سلهنا أو يرسل ببال من عطف الفعل على الاسم الخالص سلمي زبن عن قدرا كأو بهلا يرسل يتنصبه للزانة
وخرج بقوله خالص العاطفات على اسم خالص بمالته يوطالن نحو الطائر فيغضب زيد الذباب ይሄ ይወጣልናል አሉ እንግዲህ الطائر طير ሳይሆን الطائر ምን ማለት ነው طائر ማለት اسم الفاعل ይባላል اسم الفاعل اصلا በተለይ አልከገባችበት ለፍዙ ነው እንጂ ስም የሚባለው ማዕናው ምንድነው ብለናል ያጀባ فعل ነው እንደዚህ ከሆነ በዛ اسم غير خالص በሆነ ላይ ከሆነ ያጠፉት إحدى هذه الحروف أو الأحرف الأربعة أو نعمتوس بفاو بتشاون ونونجي ليلوچم بيهون ያው ናቸው የዛ ጊዜ አንቀድርም فيغضب زيد الذباب ማለታችንን ይመስላሉ ስለዚህ فإن يغضب معطوف على اسم وهو الطائر ولكنه لا ينصب يغضب يالو أي النصب لأن الاسم المذكور في تأويل الفعل الطائر في تأويل الفعل سلوهنا أي الذي يطير عندما لتنا الطائر قد اسم الفاعل لا يالا جعل موصولانات بلنا جعل ألنا تطائر لا يقباتش شمسية هنا الذي يطير فيغضب زيد منه الذباب قد صوت ربي شالك ذباب متبالو نقدر ذباب يتبالو لأنه كلما ذب آب هنا ملك متكبر الشافعين من بلو طيقواچ بلنا لشباب في البخاري مثلنا صاحب الفتح ذكروا يهونا ملس الله الهام سطين كذا بفيت አላውቀውም ነበር ብለው የመለሱለታል ዙባብን አላህ ለምን ፈጠረው ብሎ እንግዲህ እንደ ማሳነስ እንደ ተከብር ነገር ሲጠይቅ الشافعي ያሉት ነገር አለ ብለናል ስለዚህ ይሄንን احتراز ለማድረግ ነው على اسم خالص ያሉት والقسم الثاني وهو ما تدمر أن بعده وجوبا 6 من الحروف جوازا እንግዲህ 5 አለ وجوبا ደግሞ 6 ራሳቸውን ችለው የሚነስቡ ደግሞ ስንት ናቸው ብለናል 4 መደመር ነው 5 6 4 طيب ስንት ይሆናል 5 15 ከ15 11 على الصحيح بأن مدمرة من السبو أين السبو نوع من النواسب አይደሉ متفق عليه ተዛ መካከል ማንን ነው የምናገኘው አራቱን የመጀመሪያዎቹን ብቻ ነው ብለናል طيب احدها كي الجاره التعليليه كما تقدم قريبا اثناء الكلام على كي المصدريه بغير መንገዳቸውን استطرادን እዛ ላይ ያሳልፈዋል አንደኛይቱ ሷናት አሉ እንግዲህ ከከይ الجاره በኋላ ضروره الشعر ላይ ካልሆነ በስተቀር አንምናት ሆነም ብለናል لا تظهر التظهرም ብለው وثانيها لام الجحود وهي المسبوقة بكون منفي كون منفي قد قدمت لام الجحود تبالله لفظا ومعنى أو معنى فقط يا كونا منفي من لو نقر ماضي هنا لفظ معناهم ويدقمو لفظ كان مضارع بهن معناه من يهنا معناه ماضي هنا قدي مضارع بلم كتنفيه من تارقوا اللي لنا لم حرف نفي وجزم وقل سلونا بلم تتنفي يكون مضارع ظاهر ستاي مضارع بمثل كان معناه من دنو ماضي نحو وما كان الله ليعذبهم الأنفال الآية 33 لا يا انغدي لما جمراون ماضي لفظا ومعنى اللالو ما كان الله معناه لا يمكن في كلام بنور المهم لزانا يامطت لفظ معناهم ماضي نوال لم يكن الله ليغفر لهم النساء 168 ይላል ይሄ ደግሞ لفظ እንኳን ماضي بايሆን معنن ምንድነው ይያልን ነው ماضي ላለ فيعذب منصوب بأن مضمرة وجوبا بعد الله وما كان الله ليعذبهم ويغفرم ابرو بيጨምሩ ጥሩ ነበር እሳቸው المهم የመጀመሪያውን مثال ብቻ ያቀርቡ وان والفعل في تأويل مصدر مجرور باللام
عن النافعل بمصدر تزرو بلام الجررال واللام متعلقة بمحذوف يعني المصدر متجرر ولام دقمو بمحذوف تنطلطلالي هو خبر كان قدي وما كان الله سموانه ليعذبهم من ملو دقمو يعذب يالون هو يزو يعذب لأن المضمرة سلا يونال بمصدر الزورنا إيه لكان خبر بميه النجر انطلطلال وتقديره وما كان الله مريدا لتعذيبهم يا مجمر يا مثال يا مجمر يا آية ولم يكن الله مريدا لغفرانهم وما كان الله ولم يكن الله ليغفر لهم يا لو دقم ولم يكن الله مريدا لغفرانهم فعلان انقدي من مصادر الثلاثين غفرا معلّ فعلا بملو غفر يتعدى ويتعدى باللام غفره وغفر له شكره وشكر له بزو أفعاله تشالوه المماز طيب وسميت بذلك لام الجحود يتبالت لمن النبيبال لملازمتها الجحدة جحد سلامة الياياس مالت كنفي بها لانجي سلامات متى أي النفية جحد مالت نفي مالت نوال معنا من تسمية العام بالخاص عمن بمنو ترتنوال بخاصه اندت النكونة إذ الجحد لغة إنكار ما تعرفه لا مطلق الإنكار إهننا ندي نفي مالت متاوقونم وما تاوقونم ما نفيت نفي بالا جحد السا متاوقون بتشا مكات جحد بالا لقناهم يتفلقوا خاص إطلاق أرقو عمو تشتوبت نو لام بعد لام الجحد جحود مالت لام النفي مالت نو يتفلقوا وثالثها حتى الجارة بقى أنا الساعات النشيد صلى الله عليه وسلم حتى لا يكمن الله سبحانه وتعالى أعلم صلى الله عليه وسلم